بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہوں ڈاکٹر خالد رندھاوا، آج ایک نئے سیشن کے ساتھ آپ کی خدمت میں حاضر۔ تو اڄ اساں جیڑھے نا ہک کاظمی چوک والی سائیڈ تے کھوہ تے ڳئے کھڑے ہیں، جتھاں ہک منجھ دا مسئلہ ہے، سرن تے شرنیل جیکوں آہدے رہے ویندے، سرائیکی زبان وچ شرنیل کوں آہدن۔ تے شرنیل دا مقصد اے ہوندا ہے کہ بھئی جیڑھا جانور جیڑھا نا او ٹر نہیں سڳدا پچھلیاں لتاں توں، پچھلیاں لتاں دے پٹھے جیڑھے نے انہاں چھکیج ویندن تے او ہک جا توں تے ٻئی جا تے جیڑھے نے گھن کے ونڄݨ انہاں کیتے وی مشکل ہوندا ہے تے جانور کیتے وی بہت زیادہ مشکل تھی ویندی ہے۔ تے او جیڑھا نا اونکوں اڄ کل اوندا علاج ہے۔ پہلے تے لوگاں دے قیاس آرائیاں ہوندیاں نے بھئی ایندا علاج کونی۔ کجھ لوگ آہدے ہوندے ہن کہ بھئی اے جیڑھے نا جانور اے گھر دے کیتے باعث رحمت ہوندے ہن، حالانکہ ایہو جی ڳالھ کوئی کونی۔ اے کیونکہ جیڑھے جانور کوں تکلیف ہے، اوندی تکلیف رفع کرݨ ساݙا حق بݨدا ہے تے عوام کوں اویئرنیس ݙیوݨ وی ساݙا حق بݨدا ہے، بھئی تاکہ جیڑھا نا ایہو جے جانور جیڑھے بیچارے نہیں ٹر سڳدے، جنہاں دے لتاں دے پٹھے چھکیج ویندن، جیکوں اساں سرن وا آہدے ہیں، شرنیل آہدے ہیں، تے اوندا بڑا زبردست علاج ہے پیا۔ اوکوں جیڑھا نا اندرلی سائیڈ توں، ہوانے والی سائیڈ تے اندرلی سائیڈ توں لت، جیڑھی لت دا مسئلہ ہووے پیا، اوندی لت دی اندرلی سائیڈ تے ہک پٹھا ہوندا ہے تے اوندا چھوٹا جیہا آپریشن تھیندا ہے، او اساں اڄ تہاکوں کر کے ݙکھیسوں، تاکہ جیڑھے میری آواز سݨدے پئن او وی ایں چیز کوں نوٹ کر گھنن، تاکہ ایندا علاج اپݨے علاقے دے جتنے لوگ ہن پئے یا کوئی جانور وغیرہ جیڑھے انہاں دے شرنیل دے نال کوئی مسئلے دا شکار ہن پئے، تے او اپݨے قریبی ڈاکٹر کوں سݙوا کے تے اوندا جیڑھا نا آپریشن کروا گھدی کرو، تاکہ او جیڑھا نا جانور وی بیچارہ آسانی دے نال ٹر سڳے کھاوݨ پیوݨ کیتے، یا انہاں دے کوئی ہک جاہ توں کھول کے ٻئی جاہ تے گھن ونڄݨ جیڑھا نا او جانور کیتے وی بڑا مشکل ہوندا ہے تے فارمر کیتے وی بڑا مشکل تھی ویندا ہے۔ ویسے وی جیڑھے اساں جانور رکھے ہوندے نے، او ساݙی ذمہ داری ہوندی ہے کہ اساں انہاں the care کرݨی ہے۔ تے اے جانور جیڑھے اپݨا شرنیل والے ہوندے نے، اے بیچارے بڑے مصیبت وچ پھس ویندے نے، او سکڑے شروع تھی ویندے نے تے او گھاہ وی پورا نہیں کھا سڳدے تے ٹرݨ کیتے انہاں کیتے مسئلہ بݨ ویندا ہے، ٻاہوݨ دا، اٹھیجݨ دا۔ تے اے تے سامݨے ہک منجھ کھڑی ہے، ایندیاں ݙوہیں لتاں کوں شرنیل ہے پئی۔ تے او اڄ اساں جیڑھا نا ایندا آپریشن کرینے، آپریشن کر کے تہاکوں ݙکھینے۔ پہلے تساں اے ݙیکھ گھنسو کہ اے ٹر نہیں سڳدی، اے ݙیکھو، ایندی لت پھس ڳئی ہے، اے ایندی لت پھس ڳئی۔ اساں ایندا آپریشن کریسوں، او تہاکوں ݙکھیسوں، ولا جیڑھا آپریشن توں بعد تہاکوں ٹور کے ݙکھیسوں۔ تے انشاءاللہ العزیز اے بالکل ایویں جیویں کہ آہدن نا، چند منٹاں دے بعد اے انشاءاللہ ٹھیک تھی ویسی اور ایندی تکلیف رفع تھی ویسی۔ ودی رہ ویندی ہے، کوئی جھٹکا نہیں کرے۔ وعلیکم السلام، محمد حسن، کیا حال؟ ہاں، بنے پئی۔ زائلوکین لانا۔ ٹھیک ہو گیا۔ تاکہ جگہ جیڑھی ہے نا جی، او سن ہو جاوے، جانور نوں تکلیف نہ ہو۔ محسوس نہ تھئے۔ سائیڈ تے۔ ہاں، ٹھیک ہے جی، ݙیکھ گھنو بھائی سئیں، ہݨ ایندا جیڑھا نا لت دا ہک سائیڈ دا اساں آپریشن کر ݙتا ہے، تے اے ماشاءاللہ بہترین ہݨ ٹردی پئی ہے۔ پہلے تہاکوں ٹردی ہوئی ݙکھائی سی، تے ہݨ ݙیکھ گھنو ایندا آپریشن تھی ڳئے، تے اللہ دے فضل و کرم نال بالکل ہݨ فٹ تھی ویسی۔ ݙیکھ گھنو منجھ دی شکل، ݙیکھ گھنو کتنی کمزور تھی ڳئی ایں بیماری دی وجہ کولوں۔ تے لہذا سستی نہ کیتی کرو۔ اے جیڑھے ٹائم تے اے جانور کوں کوئی شرنیل دا یا سرن دا کوئی مسئلہ ہوندا ہے، تے او اپݨے قریبی ڈاکٹر کولوں جیڑھا نا اوندا چھوٹا جیہا آپریشن ہوندا ہے، کروا گھدی کرو۔ تے ایں ڳالھ تے نہ کھڑے رہ ڳیا کرو کہ اے جناب جیڑھا جانور ہے، اے بڑا قیمتی ہے تے اے سارے گھر دی رونق ہے تے اوں توں بعد اے باعث رحمت ہوندا ہے۔ ایہو جی ڳالھ کونی۔ اوکوں بیچارے کوں تکلیف ہوندی ہے تے تساں آکھ ݙیندے وے بھئی اے باعث رحمت ہوندا ہے۔ ایہو جی ڳالھ کونی، تاکہ اوکوں تکلیف جو رفع جیڑھے ویلے اوندا علاج موجود ہے تے پچھے ایویں ہے وی 5 منٹ the game, 5 minute دے بعد جانور ٹھیک تھی ویندے۔ تے لہذا میں یکے لوگاں کوں پیغام ݙیساں کہ اے جیڑھے وی مسئلے، کیونکہ میں سرائیکی چ ویڈیو ایں وجہ کولوں بݨیندا پیاں کیونکہ اے بندے جیڑھے نا سرائیکی، انہاں دی فرمائش ہے کہ بھئی اے سرائیکی چ ویڈیو بݨاوݨی ہے، تے میں جیندی وجہ کولوں سرائیکی ٻولیندا کھڑاں۔ تے اے ݙیکھ گھنو ہݨ بالکل ٹھیک تھی ڳئی ہے انشاءاللہ العزیز۔ ایہو جیہا کہیں دے بندے، جیڑھا بندہ میری آواز سݨدا پئے، کہیں دے کوئی اڳاں پچھاں کوئی ایہو جیہا جانور ہے تے اوندا علاج کروائی کرو، نہ کہ اوکوں جیڑھا نا باعث رحمت ہے کہ اونویں تے جانور باعث رحمت ہوندن، تے لیکن اے کہ جیڑھی بیماری ہے اوندا علاج جیڑھا نا او ٻہوں ضروری ہے، او کرواوݨا چاہیدا ہے۔ ٹھیک۔ اجمل، اے مائی دے مالک ہن پئے، تے انہاں کولوں وی پچھ ݙیسے نے بھئی ہݨ تساں اے مطمئن تھئے، جیویں پہلے تہاݙی منجھ ہئی اونویں ہے یا ہݨ ٹھیک تھی ڳئی ہے؟ منجھ ہݨ ٻہوں ساری بہتر تھی ڳئی ہے، ٹھیک تھی ڳئی ہے، اللہ دا شکر ہے۔ اے ہݨ کامیاب تھی ڳن۔ جی ہاں۔ ہݨ تساں انہاں دی خوراک بہتر کریسو تاں اے موٹی تازی تھی ڳئی، تکلیف تے اوندی رفع تھی ڳئی ہے، اللہ خیر کرے۔ باقی ہݨ خوراک تے ہی زور ݙیوݨا ہے تساں۔ خوراک انشاءاللہ اچھی خوراک کریسوں، انشاءاللہ ٹھیک تھی ڳئے ہݨ تاں ماشاءاللہ ٻہوں سارا فرق پئے ڳئے۔ ٹھیک ہے، اللہ حافظ، السلام علیکم۔